ڪافي بند ڪيو هي اسان جو اباڻو واٽون دڳ ست پيڙهيون ستن پيڙهين کان جيڪا واٽ آهي وڏا کوليو ويٺل ۽ آهن اسان سان هيڏو ظلم نه ڪيو اڄ جنهن جي ريس ناجائزي جنهن جي ناجائزي مان وس وارن کي اهو اسلامي جمهوريه پاڪستان جي آئين قانون مطابق عرض ٿو ڪيان ته وس وارن کي ته مهرباني ڪري اسان جي ته ڪير به ڪونه ٿو ٻڌي جيڪي به وس وارا آهن اسان جي عدالت ڪن انصاف ڪن اسان جي ٻچن جون راهون بند ڪيون ويون گس بند ڪيا ويا آهن ٻچن جا گس بند ڪيا ويا آهن اڄ رئيس عبدالقادر لنڊ ان پنهنجا ڪمدار دائود ڪاريو ۽ هو پنهنجي ڀائرن ۽ هارين اهو ان سان چانڊيان هاري شريف چانڊيو ۽ ان جا ڀائر ٽريڪٽر ڪاهي هي اسان جو اهو در بند ڪرڻ اسان جي عورتون اسان پنهنجي رزق روزي ڪرڻ وياسين ته عورتن کي ٿيلها ڏئي ۽ زوري ئي اسان جو اهو واٽ بند پيا ڪن ۽ زوري اسان جو در ڊاهين پيا جيڪو آهي سو انهي ڪري خدا جي واسطي اسان کي هن دنيا ۾ جيئڻ جو حق ڏيو وڃي پاڪستان جي آئين قانون مطابق اسان کي جيئڻ جو حق ڏيو وڃي وسارا اسان جو انصاف ڪن اسان جو هت ڪير به ڪو وڏيرو چڱو مڙس ڪونه ٿو ٻڌي خدا ڪاڻ وسارا جيڪو آهي سو اسان سان انصاف ڪن اهي ڏاڍي ڏاڍن جي حڪومت به بس انهن کي ڇڏيو انصاف ڪيو وڃي جيڪو آهي سو اسان جي ٻچن جون راهون کوليون وڃن اسان کي واٽ ڏني وڃي اسان جو جيئڻ جو حق ڏنو وڃي جيڪو آهي سو نالا ٻڌئين. سائين اهو اسان سان مين ماڻهو آهي دائود ڪاريو. مڍ جيڪو ريس قادريء جو ڪمدار آهي، هن جو مقصد آهي ته مان هن کي لڏو کڻايان ته هنن جو پلاٽ واريان، انهيء ڪري اسان جون هر راهون بند ڪندو ٿو وڃي، رزق جي روزي بند ڪندو ٿو وڃي، رات جو اسان تي حملا ڪري، ڪليشن کڻي اسان تي حملا ڪري ڌمڪي ٿو ڏئي ته اسان اڃا توهان هيڏي ٿي ته اڃا اڃا گهر خالي نه ڪيو، هيڏي توهان سان ٿي آهي پر اسان برداشت ڪري ڪري اسان ڪاروباري ماڻهو برداشت ڪندا ٿا اچون ته من الله هنن کي صبر ڏئي من پر تمام اسان هاڻي تنگ ٿي پيا آهيون مجبورن هاڻي اسان قانون جو سهارو وٺون ٿا ته مهرباني ڪري. وسارن سائين ذوالفقار علي پيڻ صاحب ايم اين اي صاحب سائين اهو لنجار صاحب وزير اهو گهرو وزير ۽ S S P Naushahro Feroze I G Sindh D S P Moro S H O Dars ٿاڻو انهن کي اسان رڪويسٽ ٿا ڪيون ته مهرباني ڪري سرزمين ڏسي اسان جو مسئلو حل ڪن ته اسان سان ڪيڏو ظلم آهي ڪهڙي وقت مان به ٿا اسان گذرون. ناانصافي هيڏي اسان سان جيڪو اسان جو قديمي ڳوٺ آهي جڏهن کان وٺي وڏڙا ڳالهه ڪندا اٿن ساٽو ساٽو آيو اسان جا وڏا هتي مري کپي ويا تڏهن کان وٺي گس واٽون هيون تڏهن کان وٺي واٽون گس هيون جيڪي هينئر ڏنڊي جي زور تي اسان جي هر شيء ختم ڪري اسان هينئر بند ان ۾ لڳا پيا آهيون اندر. اهو اسان جو ته ست پيڙهيون مان چاڪ نه آهيان. هي منهنجو ڄڻ ڀاء ٿي گذريو، مان هن ڳوٺ جو هان پر سر ڏيڻ وارو هان. وڏي ناانجازي آ، ناانجازي آ، تمام ناانجازي آ، ائين نه ٿي. دائود ڪاريو، دائود ڪاريو ڪمدار ٿيو آ، ريس قادري لنڊ جو، ريس قادري لنڊ ۽ دائود ڪاريو شريف چانڊيو، دائود پنهنجو ڀاء اٿس، پنهنجو ٻه ٻن ڀائرن سان، شريف پنهنجي ٻن ڀائرن سميت اسان سان روز روز اهو ظلم ۽ ڪافي دفعا اسان تي ڪوڙا ڪيس ڪيا اٿن، فيصلن ۾ ڏوهي ٿيا آهن ۽ اسان پروٽيڪشن به وٺي ڇڏيو آهي ڪورٽ کان ته به اسان سان اهڙو ظلم هلي پيو ٿو. سائين مان عرض ٿو ڪيان اسان کي ڏاڍي تڪليف آ 2024 کان وٺي اسان سان مسئلا هلن ٿا هلن به ٿا جنهن جي ڪري اسان جون ننڍڙيون پڙهنديون آهن ڪڏهن اسڪول وڃن ٿيون ڪڏهن نه به وڃن ٿيون اسان جون واٽون بند ٿي وڃن جا انهن کي ٽارچر ڪيو ٿو وڃي ايم اين ايم ذوالفقار صاحب کي عرض ٿو ڪيان ۽ جيڪو آ سو ضياء لنجار صاحب کي عرض ٿو ڪيان مهرباني ڪري اسان جا مسئلا حل ڪن جيئن اسان جي اسان جا ٻچا اسان جون نياڻيون سٺي نموني تعليم حاصل ڪن ۽ وڏي مهرباني ٿيندي اسان سان وڏي ناجائزي آهي وڏي تڪليفون اسان جي ٻچن کي اسان کي ۽ اسان جا چوپايو مال بند ڪيو ويو آهي انهن جو روز بند ڪيو ويو آهي ۽ گهر تي حملا ڪيا ويا آهن مهرباني ڪري اسان جا مسئلا حل ڪن بس. اسان تي حملا بند ڪيو.